ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىز، ۋەزىپىمىز، سىلەرگە سۆزلەيمىز. لېكسىيەدە سىلەر ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن چىسلاغا 2025-يىل 6-ئاينىڭ 16-كۈنى. تۈنۈگۈن 6-ئايغا 15، شۇنداقمۇ؟ بىر كۈن ئارام ئالدىم ھېسابتا. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمنى ئارىلىقتا بىر لېكسىيە سۆزلىگەندە، ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جۇڭگودا جىددىي بىر ۋەقەلەر يۈز بېرىشى مۇمكىن دېگەن ئىدىم. ھازىر خەۋەرگە قارىغاندا، بىرىنچى بولۇپ بۇ كېلىۋاتقان خەۋەردە، ھېلىقى گېنېرال جاڭ يۈشانى بىلىسىلەر، ۋەتەنداش. ئۇنىڭدا بىر ئابزاس قىسقا خەۋەر شەكلىدە مۇنداق بىر خەۋەر كەلدى. جىددىي خەۋەر دەيدۇ. جاڭ يۈشا ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى بولدى. دېمەك، بۇ ئۆزگىرىش ئىزىنى ئېلان قىلغان بولۇشى مۇمكىن-دە. خاس خەۋەر، نىشان ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسىگە جاڭ يۈشا قول سالدى. بۇ دېگىنى ئەمدى نىشان ئۆزى رەئىس بولۇش ئىدى، رەئىس بولۇپ بولدى. دېمەك، بۇ قانداق شەكىلدە؟ بۇنىڭغا بىر سايلام كېتەمتى يا سايلام بولماي ئۆزىنى ئېلان قىلىدىغان ئىش بولسا، بۇ ھەربىي ھالەت شەكىللىك ئېلان قىلىشمۇ ۋە ياكى نېمە؟ مەن بۇنى تازا چۈشىنەلمىدىم. بىراق بۇ ئۆزى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى بولدى، شۇ ھامان ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ كېڭەيتىلگەن يىغىنىنى چاقىردى. بۇنىڭدا ھەممىسى ھەربىي ئىشلاركەن، مۇشۇ خەۋەردە شۇنداق دېيىلىپتۇ. بۇنىڭدا رەئىس شى جىنپىڭ يوق. يەنى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ نېمە رەئىسى، ماۋۇ رەئىسى دېگەندەك، رەئىس شى جىنپىڭ يوق. جاڭ يۈشا ئۆزى چاقىرىپتۇ. تۇنجى قەدەم بىز ئارىلىقتا بۇ يەردە جۇڭگودا ھاكىمىيەت ئۆزگىرىشى بولدى، رەھبەرلىك ئۆزگىرىدۇ دېدۇق. خۇ جىنتاۋمۇ شۇنى قاتارغا ساناپ كەلگەن ئىدۇق. ۋېن جياباۋ دېگەننى شۇ قاتارغا ساناپ كەلگەن ئىدۇق. بۈگۈن ۋېن جياباۋ توغرىسىدا چوڭ چاتاق يوق. خۇ جىنتاۋنى ھازىر جاڭ يۈشا رەت قىلدى دەيدۇ. مەسىلەن، ھاكىمىيەتكە ئىگە بولۇش ۋە ياكى ھاكىمىيەت توغرىسىدا نۆۋەتتىكى ھاكىمىيەتنى كونترول قىلىش مەسىلىسىدە، ئىگە بولۇش ئەمەس، كونترول قىلىش مەسىلىسىدە خۇ جىنتاۋ رەت قىلىندى دەيدۇ. ئېنىڭ كەينىدە يېتىپ كەلگەن خەۋىرى مۇشۇ خەۋەردە، مەسىلەن، ۋاڭ ياڭ پارتىيە سېكرېتارى ۋە ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى بولىدۇ دېگەن ۋاڭ ياڭ توغرىسىدا باشقا گەپ يوق. ۋاڭ ياڭ شى جىنپىڭنى نەزەربەندتىن قويۇۋەتتى دەيدۇ. بۇنىڭ سەۋەبىنى بىلەلمىدىم. مانا خەۋەرنىڭ ئۆزى مۇشۇكى، ۋەتەنداش. جىددىي خەۋەر، جاڭ يۈشا ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى بولدى. خاس خەۋەر، نىشان ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسلىكى ئىدى. ئارىلىقتا بۇنىڭغا ۋاڭ ياڭ ھەم پارتىيە سېكرېتارى، ھەم ئارمىيە سېكرېتارى بولىدۇ دېگەن ئىدى. بىراق بۈگۈن جاڭ يۈشا ئۆزى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى بوپتۇ. جاڭ يۈشا قول سالدى دەيدۇ. دېمەك، بۇ يەردە خۇ جىنتاۋنى رەت قىلدى دەيلى. ھەربىي ھوقۇق قولىدا ئەمەس. سۆز قىلىپ تۇرالمايدۇ. سەۋر قىلىپ تۇرالمايدۇ. بۇ نېمە دېگەنلىك بىلدۇق؟ ھەربىي ھوقۇق ئۆزىنىڭ قولىدا ئەمەس، شى جىنپىڭنىڭ قولىدا ئەمەس دېگەنلىك، ۋەتەنداش. كومسومولسكايا خۇ جىنتاۋ رەت قىلىندى. ۋاڭ ياڭ شى جىنپىڭنى نەزەربەندتىن قويۇۋەتتى. سەۋەبى نېمە نەزەربەند قىلىشنىڭ؟ قويۇۋېتىشنىڭ سەۋەبى نېمە؟ بۇ توغرىدا گەپ يوق. ئىش باشلاندى، يەنى سىياسىي ھاكىمىيەتتە ئۆزگىرىش بولىدىغان ئىش جۇڭگودا باشلاندى، ئەمدى بۇ كەينىگە يانمايدۇ دەيدۇ. شى جىنپىڭ ۋە شى جىنپىڭ گۇرۇھىدىن ئۇزۇن-كېسىل ھېساب ئېلىشى كېرەك. بۇ شياۋشوجيا، 6-ئاينىڭ 16-كۈنى يۇتۇپ. بۇنىڭغا مۇناسىۋەتلىك خەۋەرلەردە ھازىر نېمە كېلىۋاتىدۇ دېسىڭىز، تور بەتتە مەسىلەن ۋىدېئو فىلىم شەكلىدە بولسۇن، ئىراننىڭ ئىچكى ئۆزگىرىشى ياكى ئىراندا سىياسىي ئۆزگىرىش، مەيلى پۇقرالار ئارقىلىق، مەيلى باشقا يول ئارقىلىق ھاكىمىيەتنى ئۆزگەرتىش. بۇ ھاكىمىيەتنى ئۆزگەرتىش مەسىلىسى ئەمەس، ھۇجۇم قىلىش. ئىرانغا ئىسرائىلىيەنىڭ ھۇجۇم قىلىشىمۇ دەل شۇ ھاكىمىيەتنى ئۆزگەرتىشكە ئېلىپ باردى دەپ تۈنۈگۈن سۆزلىدۇق. ھازىر بۇ گەپ ئەمدى كۆپەيدى. كۆپەيگەننىڭ سىرتىدا بىرىنچى قەدەمدە نۆۋەتتە ھازىر ئىراندا ئىچكى ھاكىمىيەتتە ئۆزگىرىش يۈز بېرىدۇ. بۇنىڭدىن كېيىن دەيدۇ، جۇڭگودا ھاكىمىيەتتە ئۆزگىرىش بولىدۇ، ئۆزگىرىش يۈز بېرىدۇ دەيدۇ. ئۈچ رەتتە شۇنداق تىزىپتۇ. بىز ئۇزۇندىن بېرى ئۇنى دەپ كېلىۋاتقان ئىدۇق. مەسىلەن، ئىرانغا ھۇجۇم قىلدى ئىسرائىلىيە، ئىچكى ئۆزگىرىش بولۇشى مۇمكىن دەپ. ئەمدى بۈگۈن بىرىنچى بولۇپ تېھران شەھەر خەلقى قاچتى دېدى، شەھەرنى تاشلاپ. تېھران شەھەر خەلقى قېچىشقا باشلىدى، يۈك تاقىسىنى ئېلىپ دېگەندەك. ئەمدى بۇ ھۆكۈمەتكە قوشۇلۇپ نامايىش قىلىدىغان ۋە ياكى ئۇرۇشقا قاتنىشىمىز دەيدىغان شوئارلارمۇ يوق. دېمەك، تېھران شەھەر خەلقىدە ئۆزگىرىش ياكى ئۇرۇشتىن قېچىش ياكى ۋەيرانچىلىقتىن قېچىش بولىدىغان بولسا، ھۆكۈمەتنى تاشلاپ قويدى دېگەن گەپ. بۇنىڭدا خامېنېينىڭ ئورنى قانداق بولىدۇ؟ ئۇ خامېنېي ئۆز ئورنىدا تۇرالامدۇ؟ ئەتراپىدا بۇنىڭغا سەن ياردەم، مەن ياردەم دېگەندەك ئىشلار بولامدۇ؟ ئۆتكەندە 78 نەپەر گېنېرال يوق قىلىندى دېگەن ئىدۇق. ئۇ ھاكىمىيەت شۇ يەرگە كەلدى. ئەمدى بۈگۈن تۈزۈپتىكى، ئىراندا سىياسىي ھوقۇق ۋە ھاكىمىيەتنىڭ ئۆزگىرىشىدىن كېيىنلا جۇڭگودا سىياسىي ۋە ھاكىمىيەت ئۆزگىرىشى بولىدۇ. ئەمدى يەنە شۇنى دەيمىزكى، مۇشۇ جىددىي خەۋەرلەر ئۈستىدە يېتىپ كەلگەن بىر خەۋەر. بۇ خەۋەرنىڭ راست ئىكەنلىكىگە مەن كاپالەت قىلالمايمەن، ۋەتەنداش. ھەم ھەتتا مۇشۇ خەۋەرنى سۆزلەۋاتقان كىشىلەرمۇ ئۆزىمۇ كاپالەت قىلالمايدۇ. مەسىلەن، بىرىنچى بولۇپ چىن پوكۇڭ، ئىككىنچى بولۇپ شاۋلىن مالىيەسى، ئۈچىنچى بولۇپ دايۈ پەيئەن، مۇشۇ ۋىدېئو فىلىم ئىشلەيدىغان، فىلىم ئىشلىگۈچىلەرنىڭ ئۈچىلىسىنىڭ خەۋىرىدە شۇ خەۋەر. مەسىلەن، دايۈ پەيئەن نېمە دەيدۇ؟ شى جىنپىڭ قازاقىستانغا زىيارەتكە چىققان ئىدى، كۆرۈنۈش يوق، دەپ بولۇپ، ئۇنىڭ كەينىدىن چىقارغان ئىككىنچى گېپى، مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىمۇ شى جىنپىڭنىڭ قازاقىستانغا زىيارەتكە چىققانلىقىنى ياكى زىيارەتكە بارغانلىقىنى يوشۇردى، ئېلان قىلمىدى. بۇنى دايۈ پەيئەن بۇ شەكىلدە ئېلان قىلدى. ئەمدى چىن پوكۇڭ، ھازىر مانا قويۇپ قويدۇم، كۆردۈم، ئېچىپ كۆردۈم. چىن پوكۇڭ باشتىن ئاخىر سۆزلەپ كەلدى. ئۆزىنىڭ قولىدىكى تېلېفوننى كۆرسەتتى. بۇ تېلېفوندىمۇ رەئىس شى جىنپىڭنىڭ ئايروپىلانى قازاقىستانغا چۈشتى. ئايروپىلاندىن رەئىس شى جىنپىڭ چىقتى. كىمدە كىمدۇ كېلىپ قارشى ئالدى دېگەن خەۋەر يوق، ۋەتەنداش. ئۇ يولدىن كېلىۋاتقان ماشىنىلار، مەسىلەن، رەھبەرلەر، دۆلەت رەھبەرلىرى ئولتۇرغان ماشىنىلارنىڭ سۈرىتىنى كۆرسىتىۋاتىدۇ. قازاقىستاندىن، ئايروپىلاندىن چۈشتى دېگەندە ئالدىغا چىقىپ قارشى ئالغان كۆرۈنۈش يوق بىراۋنىڭ. مەسىلەن، قازاقىستان ھۆكۈمىتى تەرىپىدىن كىمنىڭ بىرسىنىڭ شى جىنپىڭنى قارشى ئېلىش كۆرۈنۈشى يوق. بۇ خەۋەرنى نېمە دەپ چۈشەندۈرۈشكە ھازىر ئىلاجسىز. لېكىن چىن پوكۇڭ چۈشەندۈرۈۋاتىدۇ بۇنى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىمۇ ئېلان قىلالمىدى دەيدۇ، دايۈ پەيئەن دېگەندەك. بۇ نېمە گەپ ئەمدى؟ زىيارەتكە چىقتى، بىر كۆرۈنۈش يوق، سۈرەتلىك كۆرۈنۈش يوق، خەۋەردە كۆرۈنۈش يوق. ئەمدى بۇنى چىن پوكۇڭنىڭ چىقارغان خۇلاسىسى، بۇ دەرھال ئاغرىپ قالغان بولۇشى مۇمكىن، ئەمدى ئاددىي شۇنداق بولىدۇ-دە. بۇ دەرھال ئاغرىپ قالغان بولۇشى مۇمكىن دەپ بۇ خۇلاسە چىقاردى. دايۈ پەيئەن يۇقىرىقىدەك بۇ كۆرۈنۈش نېمىشقا يوق، مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى نېمىشقا ئېلان قىلمايدۇ دېدى. لېكىن بۇنىڭ ئىچىدە شاۋلىن مالىيەسى، بۇ تەنتەكنى بىلىسىلەرغۇ ئوبزورچى. تەنتەك بىر لۈكسەك. ئېنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان گەپ باشقىچە. ئەمدى بۇ گەپنى بۇ يەردىمۇ دېمەيلى، كېيىنكى بىر ئىسپاتلىنىدىغان يېرى بولسا شۇنى كۆرەيلى، ۋەتەنداش. ئىسپاتلانمىغۇچە بۇنىڭ گېپىنى ئېغىزدىن چىقىرىش بولمايدۇ شاۋلىن مالىيەنىڭ. لېكىن گېپى ئىجابىي گەپ ئەمەس، پاسسىپ گەپ. يازمىغا يازغىنىدىمۇ، قىسقا خەۋەر قىلىپ يازغىنىدىمۇ پاسسىپ گەپ. پاسسىپ گەپ بولۇش ئەمەلىيەتتە ئىجابىيلىققا يۈزلەنگەن سۆز. ئەسلى پاسسىپ گەپ دېگەن گەپ ھازىر تېخى بۇ ئىسپاتلانمىغان بىر ئەھۋالدا بۇنى كۆتۈرۈپ چىققاندىن كېيىن بۇ پاسسىپراق بولىدۇ خەۋەردە، ۋەتەنداش. ھېچكىم ئىسپاتلىمىسا ئۇنى. بىراق بۇ يەردىكى قىزىق بىر ئىش ياكى سىز دىققەت قىلىدىغان، مەن دىققەت قىلىدىغان نۇقتا، چىن پوكۇڭ ئوبزورچى شۇنداق دەيدۇ. دايۈ پەيئەن فىلىم، ۋىدېئو فىلىم ئىشلىگۈچى شۇنداق دەيدۇ. شاۋلىن مالىيەسى شۇنداق دەيدۇ. ئەمدى 1-ئاينىڭ 13-كۈنى بېيجىڭدا يەنە بىر كاتتا يىغىن ئېچىلدى. ئەمدى بۇ كاتتا يىغىن دېگىلى بولمايدۇ، رەسمىيەتچىلىك قىلىدىغان بىر يىغىن-دە. جۇڭگو كونا رەھبەرلىرىنىڭ ئىچىدە ئەينى چاغدا چىن يۈن دەيدىغان بىر ئادەم بولىدىغان. شۇ ئادەم ئۆلگەنلىكىنىڭ 120 يىللىقىنى خاتىرىلەش يىغىنى، سورۇنى ئىكەن. بۇ سورۇنغا شى جىنپىڭ قاتنىشىپتۇ، نۇتۇق سۆزلەپتۇ. شى جىنپىڭ قاتناشقاندا سۆزلىگەن نۇتۇقنىڭ مەناسى نېمە دېسە، بۇنىڭدا مۇنداق بىر گەپ باركەن، دىققەت قىلىڭ ئەۋۋەل ۋەتەنداش. شى جىنپىڭ قاتنىشىپ مۇنداق ئېيتىپتۇ، مەسىلەن، شى جىنپىڭ چىن يۈننىڭ تۇغۇلغان كۈنىنى خاتىرىلەش يىغىنىدا نۇتۇق سۆزلەپ، ئۆزىنى ئۆزى كاچاتىدى دەيدۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 15-كۈنى ۋەنۋې تور بېتىدە ئېلان قىلىندى. مەسىلەن، 6-ئاينىڭ 13-كۈنى چۈشتە جۇڭگو كومپارتىيە مەركىزىي كومىتېتى بېيجىڭ زالىدا چىن يۈن تۇغۇلغانلىقىنىڭ 120 يىللىقىنى خاتىرىلەش سۆھبەت يىغىنى ئۆتكۈزدى دەيدۇ. شى جىنپىڭ بۇ يىغىندا نۇتۇق سۆزلىدى. بۇنىڭدىن 10 يىل بۇرۇن مۇشۇنىڭغا ئوخشاش يىغىنلاردا سۆزلەنگەن نۇتۇقلارغا سېلىشتۇرغاندا، بۇ يىل سۆزلىگەن نۇتۇقنىڭ مەزمۇنىدا زور ئۆزگىرىش بولدى. 10 يىل بۇرۇن شى جىنپىڭ تەكىتلەپ مۇنداق سۆزلىگەن ئىدى: پۈتۈن پارتىيە مەركىزىي كومىتېتنىڭ ھوقۇق ئىناۋىتىنى قوغداپ، ئىرادىنى بىرلىككە كەلتۈرۈپ، قەدەمنى ماسلاشتۇرۇشىمىز كېرەك. بۇ جۈملە بۇ قېتىم يوق. مەسىلەن، بۇ يەردە نېمە دەيدۇ؟ ئىرادىنى بىرلىككە كەلتۈرۈش، قەدەمنى ماسلاشتۇرۇش، مەركىزىي كومىتېتنىڭ ئىناۋىتىنى قوغداش. بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ بۇنى سۆزلىگەندە، چىن يۈننىڭ ۋاپاتىنى خاتىرىلەش يىغىنىدا ئېغىزدىن چىقارغان بۇنداق گەپ يوق. دېمەك، سەن 10 يىل بۇرۇن مەركىزىي كومىتېتنىڭ ئىناۋىتىنى تەكىتلىدىڭ. 10 يىلدىن كېيىن سەن مەركىزىي كومىتېتنىڭ ئىناۋىتىنى تەكىتلىمىدىڭ. 10 يىل بۇرۇن پارتىيەنىڭ ۋە پۈتۈن ئارمىيەنىڭ دېگۈدەك ئىرادىنى بىرلىككە كەلتۈرۈپ، قەدەمنى ماسلاشتۇرۇپ دېگەن سۆزنى تەكىتلىدىڭ. بۈگۈن ئۇنى تەكىتلىمىدىڭ. نېمە بولدى؟ جۇڭگو كومپارتىيەسىدە قەدەم ماسلاشمىدى. جۇڭگو كومپارتىيەسىدە ئىرادە بىرلىككە كەلمىدى. جۇڭگو كومپارتىيەسىدە مەركەزنى قوغدايدىغان ياكى مەركىزىي ھۆكۈمەتنى قوغدايدىغان ئىش بولمىدى. بۇنى ئەمدى ۋاڭ خې، ئوبزورچى ۋاڭ خې نېمە دەپ چۈشەندۈردى دەڭ؟ شى جىنپىڭ قەيەردە قانداق سۆزلىمىسۇن، بۇ ئۆزىنىڭ سۆزى ئەمەس. ئۆزى تەشەببۇسكارلىق بىلەن ئۆزىنىڭ تەپەككۇر يولى بىلەن نۇتۇق سۆزلەيدىغان قائىدە يوق. شى جىنپىڭ قەيەردە سۆزلىسە، ئۇنى مەركىزىي كومىتېت يا سىياسىي بيۇرونىڭ يېزىقچىلىق گۇرۇپپىسى ياكى كىم تەستىقلىشى كېرەك، ياكى بەلگىلەپ بېرىشى كېرەك، ياكى يېزىپ بېرىشى كېرەك. بۇ قېتىممۇ چوقۇم شۇنداق. مەركىزىي كومىتېتنىڭ سىياسىي بيۇروسى ياكى يېزىپ بەرگۈچى كىشىلەر بۇ نۇتۇقنى يېزىپ بەردى. ئەمدى بۇ يەردە بىر ئاسمان زېمىن پەرق بار. دەسلەپتە ھاكىمىيەت بېشىغا يېتىپ كەلگەندە مەركىزىي كومىتېتنىڭ ئىناۋىتىنى قوغداش دېدىڭ. 10 يىلدىن كېيىن نېمىشقا مەركىزىي كومىتېتنىڭ ئىناۋىتىنى قوغداش دېيەلمىدىڭ؟ 10 يىل بۇرۇن قەدەمنى بىرلىككە كەلتۈرۈپ دېيەلىدىڭ. 10 يىلدىن كېيىن نېمىشقا قەدەمنى بىرلىككە كەلتۈرۈپ دېيەلمىدىڭ؟ بۇ يەردە گەپ شى جىنپىڭ نۇتۇق سۆزلىدى، ئوخشىمايدۇ دېگەندىن باشقا، مەركىزىي سىياسىي بيۇرونىڭ مەركىزىي كومىتېتى تەستىقلايدىغان نۇتۇق تەستىقلاش يولىدىمۇ ئۆزگىرىش، تەپەككۇرىدىمۇ ئۆزگىرىش يۈز بەردى. بۇ يەردە نېمە ئىش يۈز بەردى؟ سوئالنى مۇنداق قويىمىز، ۋەتەنداش. سوئال ئاشۇنداق ئوتتۇرىغا چىقىدۇ. ئەمدى ھازىر شى جىنپىڭ ئوتتۇرا ئاسىياگە زىيارەتكە چىقىدۇ دېگەن خەۋەر. بۇنىڭدىن بۇرۇن ھازىر باشتا تەھلىل قىلدۇق، قىسمەن تەھلىل قىلدۇق. كەينى-كەينىدىن تور بەتلىرىدە ئېلان قىلىنىشقا باشلىدى. ئۇنىڭ نەتىجىسى شۇ ئارىدا، ئۇ قازاقىستان دېگەن باشقا يەر ئەمەسقۇ، ۋەتەنداش، ئۇ مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئاسمىنىدا ئۇچۇپ يۈرسە قازاقىستانغا چۈشىدۇ. بېيجىڭدىن چىققاندا 3 سائەتتەك ئۇچىدۇ ھېسابتا. قازاقىستانغا چۈشىدۇ. بۇ ھازىر بىر قىزغىن، بۇ قىزىق بىر كۆرۈنۈش. ئەمدى سىز قىزغىن ئەمەس، قىزىق بىر كۆرۈنۈش بولدى. بۇ كۆرۈنۈش ئايروپىلاندىن چۈشكەن ئادەم يوق. ئالدىغا چىقىپ قارشى ئالغان ئادەم يوق. لېكىن قاتار-قاتار قارشى ئالغۇچىلار، جۇڭگونىڭ قىزىل بايرىقى، قازاقىستان بايرىقىنى تىزىۋالغان كۆرۈنۈشلەر تۇردى. ئۇنى چىن پو كۆرسەتتى. ئەمدى مۇشۇ ئۈچ نەپەر ئوبزورچىنىڭ ئىچىدە بۇ مەسىلىگە قاتتىقراق، يەنى جىددىيرەك كۆڭۈل بۆلۈۋاتقان شۇ كونا ئوبزورچى چىن پو كۇڭ. بۇ يا مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدا بۇنداق خەۋەر يوق، ياكى باشقا، بۇ نېمە ئىش دەپ شۇنداق سوئال قويۇپتۇ، ۋەتەنداش. مەن مۇشۇلارنىڭ سۆھبىتى قاتار ۋە سۆھبىتىگە ئاساسلىنىپ، سىلەرگە ھەم شۇنداق سوئال قويىمەن، بۇ نېمە ئىش؟ ھازىر تۆتىنچى ئومۇمىي يىغىندا ئېلان قىلىندى، بۇ تۆتىنچى ئومۇمىي يىغىن قاچان، كونكرېت ۋاقىت توغرىسىدا ھېچقانداق بىر گەپ يوق، ۋەتەنداش. سىز شۇنىڭغا دىققەت قىلىسىز، يەنە بىر سوئال قويىمىز. 8-ئاينىڭ، ۋاي، كەچۈرۈڭلار، 6-ئاينىڭ 6-كۈنى چۈن يىزەن دېگەن جۇڭنەنخەينىڭ بىر بۆلىكىدە ياكى شى جىنپىڭ ئۆزىنىڭ ئىشخانىسىدىن چىقىرىۋېتىلىپ، ئىككىنچى بىر بۇرجەككە يۆتكىلگەن بىر بۇرجىكىدە ئاۋۋال تۆتىنچى كۈنىدە بېلاروسىيەنىڭ پىرېزىدېنتى لۇكاشېنكو بىلەن كۆرۈشتى. 6-ئاينىڭ 6-كۈنى دالاي لامانىڭ ياكى تىبەت لاما ھۆكۈمىتىنىڭ ئىككىنچى قول رەھبىرى بەنچەن لاما بىلەن كۆرۈشتى. 6-ئاينىڭ 6-كۈنى. بىز بۇلارنى سىلەرگە ۋاقتىدا تاپشۇرۇپ بېرىپ بولدۇق. 6-ئاينىڭ 6-كۈنى، ئەمدى 6-ئاينىڭ 15-كۈنى، 9 كۈندىن كېيىن قازاقىستانغا زىيارەتكە چىقىدۇ رەئىس شى جىنپىڭ. ماۋزۇ نېمە دېسىڭىز، شى جىنپىڭ ئوتتۇرا ئاسىياغا زىيارەتكە چىقىدىغان بولدى. نەزەربەند قىلىندى دېگەن خەۋەرلەر بىتچىت قىلىندى. جۇڭگوغا قايتىپ كەلگەندىن كېيىنكى ھوقۇق ئۆزگىرىشى قانداق يۈز بېرىدۇ؟ تيەنلياڭ مۇنبىرى، 6-ئاينىڭ 16-كۈنى. شى جىنپىڭ قازاقىستانغا زىيارەتكە بارىدۇ. ئىككىنچى نۆۋەتلىك جۇڭگو ئوتتۇرا ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىدۇ. جۇڭتيەن خەۋەرلىرى. بۇ جۇڭتيەن خەۋەرلىرى تەيۋەننىڭ ھۆكۈمەت تەرەپلىك تور بېتى جۇمۇ. بۇ ئىشلىگەن ۋىدېئو فىلىم 6-ئاينىڭ 16-كۈنى. بۇ يەردە ئەمدى ئوتتۇرىغا چىقىدىغان بىر مەسىلە بار، ۋەتەندىشىم. بىز ئۇنى نەزەربەند قىلىندى دېدۇق. ئۇ نېمىشقا تۇيۇقسىزلا قازاقىستاننى زىيارەت قىلىدىغان بولۇپ قالدى؟ بىز بۇنىڭغا دەسلەپتە مۇشۇنداق ئىشلارنىڭ يۈز بېرىشى سىلەرگە سەۋەب كۆرسەتكەن بىرىنچى، تۆتىنچى ئومۇمىي يىغىن دېيىشىۋاتىدۇ ياكى ئۇنىڭ سىرتىدا قانداقتۇر بىر جىددىي يىغىن چاقىرىپ، رەئىس شى جىنپىڭ ئەمەلدىن قالدى ياكى ئۇنىڭ بارلىق ئەمەلى نامالى، ئەمەلى ئەمالى ئېلىپ تاشلاندى دەيدىغان بىر ئۇقتۇرۇش يوق. بۇنداق ئەھۋال بولمىغاندا، ئۇ ئۆزىنىڭ پائالىيىتىنى داۋاملاشتۇرۇۋېرىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئىككىنچىسى، لۇكاشېنكونىڭ سابىق، نېمە، لۇكاشېنكونىڭ، يەنى بېلاروسىيە پىرېزىدېنتىنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، ھازىر جۇڭگودا رەئىس شى جىنپىڭ پەقەت بىر ئارتىسنىڭ رولىنى ئويناۋاتىدۇ. شۇنداق ئويۇن ئويناشقا، شۇنداق رول ئېلىشقا مەجبۇرلاندى. مەسىلەن، ئولتۇر دەيدۇ، ئولتۇرىدۇ، تۇر دەيدۇ، ئورنىدىن تۇرىدۇ. بۇنىڭ كەينىدىكى رېژىسسورلار باشقا كىشىلەر. يەنى باشتا ئېيتقاندەك سىياسىي بيۇرونىڭ ئادەملىرى. شى جىنپىڭ شۇنداق رول ئويناۋاتىدۇ، دېدى. مۇشۇ ئىككى گەپنى ئوتتۇرىغا قويۇپ، بىز ھازىر شى جىنپىڭنىڭ قازاقىستانغا چىقىشىمۇ ئاشۇنداق كونتروللۇق ئاساسىدىكى زىيارەت. شۇنىڭ ئۈچۈن قازاقىستانغا شۇنداق زىيارەتلەر يېتىپ باردى دەيلى. بۇ گەپ بۇ يەردە تۈگىدى. ئەنىڭدىن كېيىن سۆزنىڭ مەنىسى نېمە دېسىڭىز، ھېلىقىدەك ئېلان قىلمىدى دېدۇق. ئەمدى يەنە بىر خەۋەر، بىردىنبىر ھۆرمەتكە سازاۋەر كىشى. بۇ ئارىلىقتا ئىككى مىڭ نەچچىنچى، 18-يىلىمۇ، 2019-يىلدىن باشلاپ ئوتتۇرىغا چىقىپ، جۇڭگو مەتبۇئاتلىرىنى بىر قاپلىغان ئىدى. شى جىنپىڭ توغرىسىدا خەۋەر قىلغان مۇشۇ گەپ تەكرارلىناتتى. بۈگۈن بۇ گېزىتلەردە ئېلىپ تاشلاندى. ئاۋۋال جيېفاڭ جۇنباۋ، ئازادلىق ئارمىيە گېزىتىدە ئېلىپ تاشلاندى. مۇبادا بىز شى جىنپىڭ نەزەربەند قىلىندى، شى جىنپىڭنىڭ ھەربىي ھوقۇقى ئەمەلىي ئېلىپ تاشلاندى، شى جىنپىڭنىڭ پارتىيە ئىچىدىكى ھوقۇق-ھوقۇقلىرىنىڭ ھەممىسى ئېلىپ تاشلاندى. مۇشۇ سىلەرگە سۆزلەۋاتقان گەپلەرنىڭ ئۆزىنى مىكى-مىكى ياكى ئاشۇ ئوبزورچىلار ۋە ياكى ۋىدېئو فىلىم ئىشلىگۈچىلەر يالغاندىن تارقىتىۋاتىدۇ دەپ يالغانغىمۇ چىقىرىۋېتەيلى. بىراق بۇ يەردە بىر پاكىت ئىنتايىن ئېنىق، ۋەتەنداش. ئۇ نېمە؟ مەن تۈنۈگۈن دېدىم. ئاشۇ ئازادلىق ئارمىيە گېزىتى، جيېفاڭ جۇنباۋ، ئۇدا 8 كۈن كەينى-كەينىدىن، كەينى-كەينىدىن ماقالە ئېلان قىلىپ، شى جىنپىڭنىڭ بارلىق سىياسەت ئەمەللىرىنىڭ ھەممىسى ئىنكار قىلدى، ۋەتەنداش. بۇ ئېغىر گەپتە ئەمدى. بۇ يەردە بۇنداق رەھبەر يوق دېگەن يەرگە يېتىپ كەلدى-دە، ۋەتەنداش. سەككىز پارچە ماقالە، 8 كۈن ئۇدا كەينى-كەينىدىن سەككىز پارچە ماقالە. ئەمدى بۇنىڭ ئۆزىنى پاكىت دەيمىز-دە، قەغەز پاكىتى، ماددىي پاكىت دېگەندەك. چۈنكى بۇ گېزىت جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ ئورگان گېزىتى، ۋەتەنداش. پارتىيەنىڭ رېنمىن رېباۋدىن قالسىلا ئىككىنچى ئورۇندىكى گېزىت بۇ، ۋەتەنداش. بۇ گېزىت 8 كۈن ئۇدا خەۋەر ئېلان قىلىپ، بۇنىڭغا ھۇجۇم قىلدى ياكى تەنقىد قىلدى شى جىنپىڭنى دەيلى. شۇنداق قىلىپ تۇرۇقلۇق ئۇ قازاقىستانغا زىيارەتكە چىقتى. ئۇنىڭ سەۋەبى نېمە؟ تېخى بۇ كىشى توغرىسىدىكى قارار ئېلان قىلىنمىدى. شۇڭا ئۇ قازاقىستانغا زىيارەتكە چىقىشى كېرەك. بۇ لۇكاشېنكونىڭ سۆزى بىلەن يەنە بىر يەردىن چىقىدۇ. چۈنكى بۇ كىشى ھازىر رول ئويناۋاتىدۇ، ئارتىسلىق قىلىۋاتىدۇ. ئۇنىڭ كەينىدىكى رېژىسسورلۇق باشقا گەپ. ئەمدى ھازىر مەن قازاقىستانغا زىيارەتكە چىقتى دېگەن خەۋەرلەر تەپسىلىي يەتكۈزمەي تۇرۇپلا، بۇ خەۋەر توغرىسىدا يۇقىرىقىدەك خەۋەرلەر كەلدى. ئۇنىمۇ قوشۇپ سىلەرگە يەتكۈزدۈم. بۇ نېمە ئىش؟ بۇنىڭ ئىچىدە ھازىر مەن سىلەرگە يەتكۈزمىگەن بىر خەۋەر، ئېلىپ قالغان، ساقلاپ قالغان بىر خەۋەر، ئاكتىپ خەۋەر بولۇش ۋە پاسسىپ خەۋەر بولۇش. نۆۋەتتە پاسسىپ خەۋەر بولۇش، كېيىن بەلكى ئاكتىپ خەۋەر بولۇش. ئاكتىپ خەۋەر بولۇشى كېرەك ئىدى، چۈنكى مەن ھازىر بۇنى ئىسپاتلىمىغان ئەھۋال ئاستىدا سىلەرگە خەۋەر قىلالمىدىم، ۋەتەنداش. ئۈچ ئادەم، شاۋلىن مالىيەسى مۇشۇ خەۋەرنى مۇشۇ شەكىلدە خەۋەر قىلغان. ئىككىنچىسى دايۈ پەيئەن، ئۇ ئۆزىنىڭ ھېلىقى يولى بىلەن، مەسىلەن، ياكى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى كۆرسەتمىدى، كۆرۈنۈش يوق. نېمە ئىش بولدى دەپ سوئال بىلەن توختاپ قالدى. ئۇ ئانچە ھاياجانلانماپتۇ. ھاياجانلانغان كىشى كىم؟ كونا ئوبزورچى ھازىر چىن پوكۇڭ. قولىغا تېلېفوننى ئېلىۋاپتۇ. يا تېلېفوندا بۇنداق خەۋەر يوق، كۆرۈنۈش. ئايروپىلان توختىدى. ئايروپىلاننىڭ ئورنىغا قازاقىستاندىن چىققان ھۆكۈمەت باشلىقى مانداق كۈتۈۋالدى دەيدىغان ئىككىنچى بىر كۆرۈنۈش يوق. ياكى ماشىنا، يولدا كېلىۋاتقان ماشىنا، ماشىنىغا ئولتۇرۇش ۋە ياكى قازاقىستان ئايروپورتىدىن ئايرىلىپ ھۆكۈمەت بىناسىغا مېڭىش، پىرېزىدېنت توقايېۋنىڭ ئىشخانىسىغا مېڭىشتىن ئىبارەت بىر كۆرۈنۈشمۇ يوق. دېمەك، بۇ كۆرۈنۈشنى باشتا ئېيتقاندەك، مەركىزىي خەلق تېلېۋىزىيە ئىستانسىسى ئېلان قىلالمىسا، باشقا ھېچقانداق بىر ئورۇن جۈرئەت قىلىپ ئېلان قىلالمايدۇ، ۋەتەنداش، بۇنى. ھازىر گەپ بۇ خەۋەرنى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى بېيجىڭ ئېلان قىلمايۋاتىدۇ. ئېلان قىلمىدى. شۇنداق كۆرۈنۈش بولسا، دېمەك، ئۇنى باشقا ئادەم ئېلان قىلالمايدۇ. بۇ زادى نېمە ئىش؟ نېمە سەۋەب؟ ھازىر مەن مۇشۇنى يا سىلەرگە چالاراق يەتكۈزدۈم، ياكى تولۇق يەتكۈزدۈم. مۇشۇ يولدا ئۆزۈمنىڭ ئىشەنچىمۇ تازا چوڭقۇر ئەمەس. بۇ نېمە ئىش؟ سەن قازاقىستانغا زىيارەتكە چىقتىڭ. بىز ئۇنىڭدىكى ھېلىقى كونكرېت سەۋەبلەرنى سىلەرگە كۆرسىتىپ بولدۇق. مۇشۇنداق، مۇشۇنداق بولۇشى مۇمكىن دېدۇق. كۆرۈنۈش قېنى؟ بۇ قازاقىستانغا زىيارەتكە چىقىش كۆرۈنۈش دېمەيلى، خەۋەرلەردە يەنە يوق نەرسە، مۇنداق بىر نەرسە ۋەتەندە. ئۇ قازاقىستانغا، ئاستانىغا چۈشتى. ئوتتۇرا ئاسىيا دۆلەت باشلىقلىرى بىلەن يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىدۇ. بۇ ئىككىنچى قېتىملىق يىغىن ئىكەن. يىلدا بىر قېتىم ئېچىلامدۇ؟ ئەگەر يىلدا بىر قېتىم ئېچىلىدىغان بولسا بۇ يىغىن، ۋاقتى قاچان؟ بۇ ۋاقىت بەلگىلەنگەنمۇ ۋە ياكى ئىختىيارىيمۇ؟ بىر يىلنىڭ ئىچىدە قايسى ۋاقىتتا زىيارەتكە كەلسە، دۆلەت باشلىقلىرى، ئۇ ئۆزىنىڭ ئىختىيارى. بەلگىلەنگەن ئەمەس. ئەگەر بەلگىلەنگەن بولسا، بۇ ۋاقىت قاچان؟ ئۇ توغرىدا گەپ يوق. مۇشۇ تور بەتچىلەرنىڭ ئېلان قىلغان خەۋەرلىرىدە ئۇ توغرىدا گەپ يوق. شى جىنپىڭ 15-كۈنى مەخسۇس ئايروپىلانغا ئولتۇرۇپ، قازاقىستان ئاستانىغا زىيارەتكە كەلدى. ئوتتۇرا ئاسىيا دۆلەت باشلىقلىرى بىلەن ئېچىلىدىغان يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىدۇ. ئەمدى بۇنى يىغىپ كېلىپ شۇنداق بىر سوئال قويايلى. ئۇ نەزەربەندتە دېدۇق، ئەمەس دەيلى. ئۇ نەزەربەندكە ئېلىندى، ئەمەس، بۇنى ۋاڭ ياڭ قويۇۋەتتى ھازىر دەيلى. ياكى ئۇ ئارتىس بولۇپ رول ئويناۋاتىدۇ دەيلى. لېكىن پاكىت بىلەن ئازادلىق ئارمىيە سەككىز پارچە ماقالە ئېلان قىلدى. بۇ ئادەم ياكى بۇ دۆلەت رەھبىرى شى جىنپىڭ ئىنكار قىلدى دەيلى. نېمىشقا تۇيۇقسىز ئۇنىڭ قازاقىستانغا زىيارەتكە چىقىشىدىن ئىبارەت كۈن تەرتىپ ئوتتۇرىغا چىقىپ قالدى، ۋەتەنداش؟ 6-ئاينىڭ 8-، 6-ئاينىڭ 6-كۈنى بەنچەن لاما بىلەن كۆرۈشتى جۇڭنەنخەيدە. 6-ئاينىڭ 15-كۈنى، 9 كۈندىن كېيىن شى جىنپىڭ قازاقىستانغا زىيارەتكە چىقىپ قالدى. بۇ يەردىكى جىددىيلىك كونكرېت ۋەقە، كونكرېت كۆرۈنۈش، كونكرېت ئورۇنلاشتۇرۇش، كونكرېت خەۋەرنىڭ سىرتىدا يەنە ئېغىزغا ئېلىنمايدىغان بىر خەۋەر بارمۇ قانداق؟ سىمۋوللۇق بىر خەۋەر بارمۇ قانداق؟ بۇ نېمە جىددىيلىك؟ سەن نەزەربەندكە ئېلىندى دېگەن ئادەم بۈگۈن مەخسۇس ئايروپىلاندا ئاستانىغا باردى، قازاقىستانغا باردى. زىيارەتكە كەلدى دەپ خەۋەر قىلدىڭ. ئۇنىڭ كەينىدىن زىيارىتىڭ مۇنداق بولۇپ چىقتى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىمۇ خەۋەر قىلالمايدىغان، يەنە باشقىسىمۇ خەۋەر قىلالمايدىغان. بۇنى خىتاي تىلى نېمە دەپتۇ؟ شەندىياۋ دەيدۇ. شەندىياۋ دېگىنى شى جىنپىڭ بار ئىدى بۇ زىيارەتتە. باشقىلار كۆرۈندى، لېكىن شى جىنپىڭ كۆرۈنمىدى دېگەن گەپ. مەن ھازىر سىزگە ئېيتاي، چىن پوكۇڭنىڭ خەۋىرىدە بۇ كۆرۈنۈشنى كۆرمىدىم. دايۇ پەيئەننىڭ خەۋىرىدە بۇ كۆرۈنۈشنى كۆرمىدىم. ئايروپىلاندىن چۈشتى، چىقتى دېگەننى، شۇنداقلا شاۋلىن مالىيەسىدىمۇ ھەم چىقتى، چۈشتى دېگەن خەۋەرنى كۆرمىدىم، ۋەتەنداش. مۇشۇنداق خەۋەر، لېكىن باشتا ماۋزۇدا ئېيتىلغىنى نېمە دېدى؟ جۇڭگونىڭ رەئىسى ياكى پارتىيە سېكرېتارى شى جىنپىڭ قازاقىستانغا زىيارەتكە كەلدى دەپ بېرىپ. بۈگۈنكى خەۋىرىمىز مانا مۇشۇ، ۋەتەنداشلار.